جودو شریف نردریو شهری کلو ورزشگری شناخته بدخشان فریاد شیخوف از سمت چپ مکافات هر دوی پهلوان رو معرفی کردیم. زیباگی گوشتینه، محبت گوشتینه. من خواهشمندم از هر دو احترام هرچی توجه با گلیم اول. بیا سهرو بیا علی مردانو بیا 6 جوز انا بخلا هر دو هم با متانت با احترام و جسارت قوی گشتینگیری خود را نشان دهید. سعید جمال علی مردانوف از سمت چپ به هر دو اقبال آبرو. هر دو هم پهلوانان محبوبند، هر دو هم در احترام و در تجربه نمونه عبرتند. تشکر. استاد ورزش درجه بین المللی پهلوان سرشناس گشتین سنتی مرحبا. مهمان ها هستن از رشت و از بدخشان و از خوتالان شهر دوشنبه. هر کی باشد قدمش نور دیده و شایسته باشد. بسیار باری دیگر خوش آمدید همه مهمانان عالی قدر، دوستان رئیس محترم که امروز بسیار یک فضای جالب رو برای ما برپا کردند. واقعا هم ایدی با شکوه نوروز با دایر کردن این چهاربینی شهامتش نفوذش اولاتر شد. تشکر. فاروق ناحیه دنقره گلیم مرکز گذارید تا آماده شدن شاهرخ امیرخانوف و پهلوان شهر بختر. خوش آمدید برادر خان. یک دقیقه نزدیکتر بیایید. لباساتون پوشید بعد بیاید باز خوبتر. تشکر به سعید جمال علی مردانوف سهراب محمدیوف پهلوان شهر وحدت. باز هم سپاس به فریدون شهر بختر شاهرخ امیرخانوف با سیاد شیخوف بختر و دنقره نیرو سنجی دارم. تشکر به همه شما. انا میخل ترتیبی قوا آزمایی رفتی میدانداری باید عادلانه و شفاف باشد. هاپا نشد. تشکر. سعید جمال هم خیلی هنری بهتر. سهراب فقط با سعید جلال اگر که جمشید بیا کدوم من داری دیده امکانیت هست. هاپا شمسولایوف نزدیکتر باش. جمشید ناحیه یالون سعید جلال سیدوف. یک تلویزیون پلاسکی ارزشی 3500 سومانه. موفقیت، زیباگی میدان، اقبال و آبرو مردم از هنرنمایی شما جوان مردانه باید خرسند باشند. آمین. اوهو از نام رئیس محترم 500 سومانی دیگر بالای تحفه سعید جلال زن گردید. این اقدام را هنرمندان ابرمرد میدان ترسون زد. تشکر. پهلوان خیلی عزیزی میدانهای گشتینی ملی ورزشگری محبوب شهر پرزنزاده خیلی عزیزی میدانهای گشتینی ملی ورزشگری محبوب شهر پرزنزاده
امیرخانوف حلال دودخان قربانعلیوف این هم ورزشگری خیلی شهرتیار است از دیگر منطقه ها باشد میدان از دلیران نوروزی ناحیه دنغره دودخان قربانعلیوف برگزاری مسابقات گاندازبازی گوشتین ملی گوشتینگیری تشکر به همه شما که قدم رنجه کردید براستی همه پهلوانان سرشناس تاجیکستان مهمان مردم دنغرند همه شما را خیر مقدم میگوییم همه آنچه حالا هم در میدان دنغره نیرو میسنجند شریف نظریوف فریاد شیخوف از ولایت مختار کوهستانی دولتشاه ناحیه یوگان سهراب پهلوان محبوبی وحدتی سید جمال علی مردانوف تیمور ملیک و واقعا هم دودخان قربانعلیوف بلجان بیکوف ناحیه واسه سید جلال سیدوف اکنون یک نفر دیگر باقی موند کی؟ یک نفر نیست نزدیک شکر محمد میر محمدوف هستند تیمور رحیموف یک کسی دیگر عادل کنی عادل تشکر زیاد بلجان دیدم هنرنمایی یکی از چهره‌های خیلی محبوب لاله خان قهار رو پیش نظر اومد کنی لاله خان قهار خلعت سفید دارد از کنار راست و این ورزشگری محبوبی میزبان از ناحیه دنغره ما هم تشکر میگوییم هنرنمایش در میدان‌های خیلی هم خوب دیدیم هر دو هم سزاوار نیروسنجی یکدیگرند مکافات یک لباس های ورزشی که ارزشش هم خیلی قیمت است باز هم دخوفکا توفای دویوم دیدیم اشاره که کردم شمسلویف تصدیقش میکند یک نبار بزرگی که برای روزگار همیشه لازم است به هر دو اقبال و موفقیت تشکر داوود و بلجان سهراب و سید جمال نتیجه رقابتشان معلوم نشد از یکدیگر جدا میشوند بالای توفه بلجان و داوود از نام رئیس محترم 500 سومانی دیگر جوانمردی اعتماد برادری همین است که هر دوتان باید راضی باشید دست بشورید خیزید یکی این طرف و دیگر اون طرف نیست تشکر خیلی خوب شریان دارد من عرضی تشکر میکنم که امروز بلجان انعای شما رو با موفقانه ادامه میدهد و با این سابقه داران هم ما باید افتخار کنیم و یک کفکوبی صمیمانه هم به خاطر کسی رفت است و میداند کسی که اینا میداند صمیمانه قرصک میزند تشکر بسیار خوش آمدید ای چار یکش پیدا شد انا کارو انا کارو منا کار کجا شد کنی سهراب محمدی و پهلوانی وحدتی با سید جمال مسابقهش مساوی شد و عادل میگوید که من با طلبی سهراب آمدم کنی پهلوانی شهری وحدت سید جمال و سهراب
این با صلاحیت کاری ما وابستگی ندارد. شماره رقم های автомобили сабукраве ки шумо гуфтед ташаккур ба ҳамаи шумо барои ширкати фаъолонатон арзи сипос мекунем ба мақомоти иҷроияи ҳокимияти инъому ҷоизаҳои идонаву олӣ таъсис доданд барои ана ҳамин иқдоми наҷиби ино он қадар дарк надорад. мо эҳсос мекунем ки дар Дарғара ин анъана воқеан ҳам ба иди ҳақиқӣ табдил меёбад. Суҳроб агар бошад одил барои қувваозмоӣ бо шумо омода аст. гӯштингирӣ ташаккур. хуш омадӣ Фарёд бародари меҳрубон. шумо меҳмони азизед. Шарифҷон шумо ҳам меҳмонед, аммо Фарёд акнун хеле раҳаш дуртар аст. ба ин хотир мо ҳамчун мизбон Фарёда ду дафъа хайрамақдам мегӯем. шумо ҳам бо самимият хуш омадед. ҳамаи паҳлавонон балаҷон бо Довуд дар ин майдон, Сайҷалолу Ҷамшед дар гилеми матвор дар гӯштини суннатӣ мадди аввал аст. ин қадршиносӣ ба арзишҳои бузурги миллӣ, махсусан рушди варзишҳои суннатӣ бояд комилан риоя гардад. ана ҳамиша гӯшти гиред. он аз он ҳаракатҳое ки ғайри эҳтирому низоман, беҳтараш дар майдон ҳунар нишон додан лозим. дар сурати мусовӣ хотима ёфтани рақобати паҳлавонон мукофот таъсис додан нашудааст. ин камоли садоқат ки албатта сафедии даст қадршиносӣ амон аз ҷониби кумитаи тадорукот то ин фурсат буд. шумо паҳлавонони ҳамаатон шӯҳратёр ва соҳибтаҷрибаед. хоҳишмандем то бо охир кӯшиш кунед ки натиҷа ба даст оред.